بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 5-ئاينىڭ 28-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، بۇ بەلكى باشتا سۆزلىگەن ۋەزىيەت توغرىسىدىكى مۇھاكىمىمىزدە شۇنىڭ تولۇقلىمىسى بولۇپ قېلىشى مۇمكىن. ماۋزۇ مۇنداق. جۇڭگو ئەمەلدارلىرى ماتېرىيال پاش قىلدى. شى جىنپىڭ بىلەن لى كېچياڭنىڭ مۇناسىۋىتى بۇزۇلدى. جۇڭگو پارالىچ ھالغا چۈشۈپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا ۋىرۇس پارتلاۋاتقان ئەھۋال ئاستىدا، جۇڭگونىڭ سېكرېتارى شى جىنپىڭ ئۆز بېشىمچىلىق بىلەن نۆل دەرىجىگە چۈشۈرۈش سىياسىتىدە چىڭ تۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۆلەت ۋەزىرى لى كېچياڭ ئىقتىساد مەسىلىسىنى تەشەببۇس قىلىشقا باشلىدى. بلومبېرگ ئاگېنتلىقى 8 نەپەر جۇڭگو ئەمەلدارىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ بىلەن لى كېچياڭ مۇناسىۋىتى ياخشى ئەمەس. ئىقتىسادقا مەسئۇل كادىرلار كىمگە ئەگىشىشنى بىلمەيدۇ. دېمەك، جۇڭگو پالەچ ھالەتكە چۈشۈپ قالدى. بلومبېرگ 26-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ 2020-يىلى 2-ئايدا بىر نەچچە مىڭ كادىرغا، ئەمەلدارلارغا نۇتۇق سۆزلىگەندە، يېڭىلا پارتلىغان يۇقۇملۇق ۋىرۇسقا خەلق ئۇرۇشى قوزغايمىز دەپ توۋلىغان ئىدى. 2 يىل ئۆتكەندىن كېيىن بۈگۈنكى كۈندە، 2022-يىلى 5-ئاينىڭ 25-كۈنى لى كېچياڭ بىر نەچچە مىڭ كادىرغا، ئەمەلدارغا ئېكران ئارقىلىق ئوخشاش نۇتۇق سۆزلەپ، ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئىقتىسادىي كىرىزىس 2 يىل بۇرۇنقىغا سېلىشتۇرغاندا بۇ يىل ئېغىرلىشىپ كەتتى، دەپ كۆرسەتتى. كادىرلارنى ۋە ۋىرۇس ئاپىتى بىلەن ئىقتىساد تەرەققىياتى ئوتتۇرىسىدا تەڭپۇڭلۇقنى ساقلاشنى تەلەپ قىلدى. خەۋەردە ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋە يەرلىك مالىيە ئەمەلدارلىرىنىڭ كۆرسىتىشىچە ۋە ئاشكارىلىشىچە، دەپ كۆرسەتتى بلومبېرگ. شى جىنپىڭ بىلەن لى كېچياڭنىڭ تەشەببۇسى باشقا-باشقا. بۇنداق ئەھۋال بۇيرۇقنى دەرھال ئىجرا قىلىدىغان كادىر ئەمەلدارلارنى پالەچ ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى. لى كېچياڭ بىر نېمىنى تەشەببۇس قىلىدۇ، شى جىنپىڭ بىر نەرسە تەشەببۇس قىلىدۇ، قارىمۇ قارشى. ئەمەلدار، كادىر دېگەنلەر قايسىنى ئىجرا قىلىشنى، كىمگە قۇلاق بېرىشنى بىلمەيدۇ، دېدى. ئاساسىي قاتلامدا نۇرغۇن ئەمەلدارلار زادى كىمنىڭ گېپىگە قۇلاق سېلىشنى بىلمەيدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: مەبلەغ سالغۇچىلار ۋە ئانالىزچىلار لى كېچياڭنىڭ يىغىنى ئىقتىسادنى قايتا گۈللەندۈرۈشتە ئورتاق تونۇش ھاسىل قىلىشنى كۈچەيتتى، دەپ ھېسابلىسىمۇ، لېكىن تۆت نەپەر جۇڭگو كومپارتىيىسى ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: بۇ، يەنى لى كېچياڭنىڭ تەشەببۇسى بىزنىڭ كۆز قاراشلىرىمىزنى ئۆزگەرتەلمەيدۇ. ۋىرۇسنى چەكلەش بۇ ئاۋۋال قىلىدىغان ئىش، دېيىشتى. دېمەك، بۇ رەئىس شى جىنپىڭ تەرەپ ئەمەلدارلار دېگەن گەپ. لى كېچياڭ نۆۋەتتە نىشاننى ئىشقا ئاشۇرالمايدىغان قىيىنچىلىق ئىچىدە تۇرۇپ قالدى. باشتا نېمە دېدۇق؟ ھازىر ھوقۇق، جاڭ سۇنجيې نېمە دېدى؟ لى كېچياڭنىڭ قولىغا ئۆتتى ئەمەلىي ھوقۇق دېدى. زادى جەريان قانچىلىك؟ بۇ سىز بىزگە نامەلۇم. ئىقتىسادنىڭ تەرەققىياتىغا زور زىيان يەتكۈزگەن ۋىرۇسنى نۆل دەرىجىگە چۈشۈرۈش سىياسىتىنى تەرتىپكە سېلىش مۇمكىن بولمايلا قالماستىن، ئىقتىسادىي تەرەققىياتنى قۇتۇلدۇرۇشقا ئورۇنلاشتۇرۇشمۇ مۇمكىن بولمايدىغان بىر ئەھۋال ھازىر جۇڭگودا شەكىللەندى. يەنى جۇڭگو جەمئىيىتى ياكى ھوقۇق قاتلىمى پالەچ ھالەتكە چۈشۈپ قالدى، دەيدۇ.